دونك هذا لو كونكور طلبته منا في الحقيقة وزارة الصحة. هنا il s'agit de donner d'abord la chance à des médecins généralistes qui ont travaillé au moins 5 ans dans des wilayas du Sud, de passer un concours de résidenat pour être spécialiste. C'est un plus pour eux sur le plan personnel, parce que ça leur permet de progresser. Maintenant, ça correspond également à un besoin établi par le ministère de la Santé pour répondre à des besoins de la santé publique dans les wilayas du Sud. Mais les médecins spécialistes manquent énormément dans des établissements hospitaliers du sud du pays. Je pense que le service civil actuellement mis en place ne répond pas à la demande réelle. Donc, les candidats, du fait qu'ils ont déjà travaillé pendant 5 années au Sud en tant que médecins généralistes, je pense qu'ils sont établis, alors, ils sont avec leur famille, et donc le fait de les former et de leur faire signer un contrat de retour à leurs hôpitaux d'origine, on est à peu près sûr de couvrir ces wilayas du Sud par des spécialistes nouvellement formés. Donc le concours il répond à 2 objectifs: permettre à des médecins généralistes d'avoir une spécialité, de progresser, et surtout avoir une couverture médicale spécialisée dans les wilayas d'origine. Là, عندها طابع خاص. Le concours organisé بهذا الطابع هذا, c'est la première fois qu'on le fait. La nouveauté, c'est que jusqu'à présent, les concours de résidenat, ils sont faits à la base par les demandes des facultés, en fonction des moyens moyens humains de formation, sans se soucier des besoins du terrain. C'est l'inverse qui a été fait. C'est le ministère de la Santé qui a identifié les besoins du terrain, où j'ai les médecins généralistes qui sont sur le terrain, جابهم pour la formation dans des spécialités اللي محتاجينهم. ماشي n'importe quelle spécialité. يعني على حسب le besoin réel. Donc c'est effectivement une nouveauté, c'est une vision complètement différente. وانا شخصيا يعني je trouve que c'est une vision nouvelle et utile et pragmatique. Elle répond vraiment aux besoins de la population. هما على كانت تدخل parce que le résident هذا الطبيب المقيم منين يجي, c'est la santé هي اللي le paye. ولكن ça ne va pas plus loin. هذه la nouveauté. كانت سهله. علاش؟ لخاطر جات après le concours qui a déjà eu lieu في début du mois de novembre et début du mois de la fin octobre. يعني les postes étaient déjà pris. Donc هنا رانا طلبنا من الكليات ومن المصالح الاستشفائيه, طلبناهم يعني un effort supplémentaire باش يزيدوا يدخلوا هاد les résidents, parce que c'est quand même des postes en plus. Mais je pense quand même qu'on va pouvoir faire de bonnes choses. ندمجوا مع الاطباء المقيمين اللي راهم في التكوين. والله احنا بارابور كليه الطب تاع جامعه بن الحق هذه اول تجربه. يعني ديجا نقطه ايجابيه اتخذنا تجربه باش تحضير يعني مسابقات هذا النوع هذا وهذا الكبار, وجات يعني كما نقولوا في طرف تلك الايام قصير جدا يعني. حتى الزملاء الحق منا ما على بالهمش يعني قاعد. دونك لازم يدار يلحق, يعني الحق يقال كاين الصعوبات خلاص. علاه خاطر هو الصعوبات الماديه ما كانش لان احنا جماعه متكفلين, مي الصعوبات يعني البرمجيه يعني البروغراماسيون تاع الامتحانات ومنا الحمد لله يعني دراسه الخبره تاع العمداء تاع الكليات القادمه هذيك. كاينه جيري كما يقولوا لجنه المسابقه فيها 6 اعضاء من 6 كليات تاع طب, 3 تاع الجنوب بشار ورقل الهواء, و3 من الشمال سطيف وهرن وتلمسان, وبريزيدي يعني البريزيدون تاعها هو عميد كليه الطب بروفيسور بربر تاع تلمسان.
دونك بيسكو هما جابوا الخبره تاعهم، يعني الخبره المعنويه وحتى الخبره الماديه، يعني كاع لا باز تاعهم وكلش. بون يعني الحمد لله فاتت، يعني كيما تفوت في الكليات الاخرين التجربه انتم يعني تشوفوا فيها تجربه مليحه بالنسبه لكم؟ عشير احنا نتمنى حتى نبداو، حتى كي نديروا قدوه كونكور تاعنا وعندنا 80% من التجربه ديجا رانا اكيز، يعني ما فهمتني، يعني سان بو اتر كان بليز يعني حتى في الكونكور ناسيونال درنا 2 بوست، بصح كانت خلابات مربوطه بالتعطير. احنا لا مازال ما عندناش يعني اساتذه يعني كيما يقولوا من روم ماجسترال، يعني تاع الاستاذيه هذه اللي الاخر ما نقدروش، يعني قضيه انكادرون وقضيه تعطير. كاينه هذوك واحد لي فورمول نتاع دير باريناج مع كليه واحده اخرى، ولا دير ديتاشمون تقري في كليه واحده اخرى، هذيك انا ماشي فيه. يبقى نبداو يعني المصالح الاستشفائيه تاعنا هنا يديروا لازمنا تعطير. هذه بيان سور هذه داخله في الاهداف تاع الكليه، ومرحله ان شاء الله. في الحق احنا اليوم احنا يعني خدمه عاديه، انا مولفين لي كونكور هذه 25 سنه وحنا في لي كونكور. في الحقيقه لو ترافاي شوفي سو في افون، حنا خدمنا هذه يومين، الجمعه الخميس والجمعه، ويعني اون ا تو بريباري، لي سوجي ايتي بري. اليوم سي الترافاي دي كانديدا، راهم يفوتوا، راهم في القاعات. جو بونس كو لي شوز فون بيان سباسي، با دو ما كانش مشكل. كليه الطب تاع جامعه ورقله هذه يعني ستي مسؤوليتها، والحق حضروا المسابقه كل. رغم ان عندنا يعني كليه الطب يعني ما عندناش عدد اساتذه كبير، بصح الحق الزملاء العلماء تاع كليه الطب اللي غطينا اليوم في الصباح عندنا لي بروف دو ميديسين يعني، والعشيه لي بروف دو شيروجي. كاين زوج تاع لي زيبروف، ومن بعد نفوتوا للتصحيح. وهو يعني اليوم يعني احنا عندنا لي مويان بور سكون ابل لا كوريكسيون اوتوماتيك، يعني سي افير تاع بالك واحد الساعه. طريقه جديده هذه؟ طريقه جديده في ورقله، ولكن احنا رانا تجربه فيها في هذه الطريقه هذه مده 6 سنين 7 سنين. مصحين سي المهمه. وزياده على هذا كاين حاجه اخرى يعني مهمه بزاف، سي لا سيكوريتي اي ليكيتي بين لي كانديدا، سيتادير سي ماشين كي كوريج، ما كانش زعما تشك ما تخش فيه. ايوا هذيك الصح. وعندنا زعما تجربه كبيره فيها، هذه حاجه عاديه في الكليات القادمه. دابا انا نشكر كليه ورقله، كليه الطب جامعه ورقله، لاكاي بارك الله فيهم يعطيهم الصحه. بهذه سي اون بريمير اكسبيريونس، ان شاء الله تكون نتمناو يكون النجاح والتوفيق لينا كاملين، ولهاد لي كانديدا اللي فوتوا اللي نجح يعني يدخل في الدوك في كورسوس جديد، راح va se former à la spécialité. اللي ما نجحوش نطلبوا لهم العمل يعاودوا يتقدموا للمسابقه، ونتمنى لهم النجاح ان شاء الله. السؤال الاخير، اليوم نكملوا المسابقه، يعني on va afficher les résultats، وغدوه فيها لو شوا دي بوست. شوا دي بوست par ولايه، كل ولايه عندها un certain nombre de postes. Il y aura le choix des postes et chaque candidat par classement, par ordre de mérite dans la wilaya, dans sa wilaya. Après le choix, sur place, en temps réel, chaque candidat qui a choisi son poste a une décision d'affectation. والاسبوع المقبل ان شاء الله يصبح راه خدام في المستشفى اللي وين il a choisi le poste. الزملاء هم هذا الحقيقه ممكن معنا كيما الخدمه تاع يومين فاتوا، يعني خدمه تاع 14 ساعه ولا 16 ساعه في اليوم، والحق الامور تمشي سلسه بالخبره تاعهم بالامكانيات حتى اللي جابوها. هي لجنه وطنيه. ايه هي تشرف الامتحان، باقي الامتحانات. وزاره التعليم العالي تشرف الامتحان. سوف هذه المره كما قال لك يعني حاله خاصه بالولايات الجنوب، والحمد لله يعني.